التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ الٰہی، امام زمان دے ظہور اچ تعجیل فرما۔ بانی مجلس دی توفیقات خیر وچ خدایا اضافہ فرما۔ جتنے ہتھ بلند ہن ساریاں کوں 14 دا زوار بݨا۔ 12ویں بادشاہ دا ہݨے ظہور ہووے۔ تمام دعائیں دی قبولیت واسطے سہارا گھنو صلوات دا سارے۔ عظیم مداح خوان منبر پاک تے موجود ہن، مولا سلامت رکھے۔ انتہائی پیارے بھائی غلام عباس خان صاحب، مولا ہمیشہ سلامت رکھے۔ منبر تے او پہلے تشریف فرما ہن۔ مہربانی۔ جی، جی، شکریہ ادا کر رہے ہیں جی۔ مہربانی انہاں دی۔ ماشاءاللہ بھائی زین عباس جی وی منبر تشریف فرما ہن۔ بڑے خلوص نال صف وچھائی ڳئی ہے۔ مولا تہاکوں اجر عظیم عطا فرماوے۔ دید مک ڳئی ہے عباس دی اماں دی، جݙاں حسن مولا دے جنازے وچوں تیر کڈھیا۔ بڑی سوہݨی ہے کر۔ بسم اللہ، بسم اللہ۔ اڄ دی مجلس وچ آخری بیٹھے عزادار تک پوری توجہ رکھسو تے ودھائے آ ویسی۔ میں آکھیا دید مک ڳئی ہے غازی دی اماں دی۔ اے پہلی ماں ہے جیں پتر دے جنازے وچوں تیر کڈھے۔ عزادار جیویں، بسم اللہ، سلامت رہو۔ جیں پتر دے جنازے وچوں تیر کڈھے۔ روندیاں ٹوریاں علی دیاں دھیاں وطن توں۔ 32 سال وفا سکھاوݨ توں بعد جݙاں 28 رجب کوں وطن چھوڑا نا مولا مظلوم کربلا، آخر تے گھوڑا ہئی ابوالفضل العباس دا۔ عباس دے گھوڑے دے پچھوں ماں ٹردی ودی ہے۔ غازی، میری ڳالھ سݨ کے ونڄیں۔ فوراً عباس گھوڑے توں بھائی زمین تے آئے۔ اماں حکم کرو۔ باقر، بڑی نا گہرا جملہ ہے جیندے میں نیڑے کھڑا۔ حکم کرو۔ عباس، میرے نال قبر رسول تے جل۔ تھوڑی جئی دیر گزر ڳئی ہے تے غازی نظر نہیں آیا عون دی اماں کوں۔ تے پچھے ہس علی اکبر کول، علی اکبر، پتہ کر آ، غازی توں بغیر میں کݙاں سفر کر سکداں؟ اللہ تو رہائی کرو۔ راضی رہوائے سائیں۔ عباس توں بغیر میں کݙاں سفر کر سکداں؟ ماتمیو، بسم اللہ، مولا سلامت رکھے۔ عباس توں بغیر میں کݙاں سفر کر سکدی ہاں؟ ساݙا علی اکبر ونڄݨ لڳن، تساں سڄے کھٻے نہیں ݙیکھݨا، وقت اتنا ہے۔ تے مولا ڄاݨدے، محترم بھائی ہن تے مرضی وے ہوں حکم ہے۔ تے انہاں بانیان کوں مولا سلامت رکھے۔ مولا دے طرفوں میری نوکری لڳی ہوئی ہئی تے یقیناً میں حاضر تھی ڳیا۔ مولا دے طرفوں تہاݙے نصیب وچ جتنے تہاݙے آنسو ہوسن، او اوں رومال تے آسن، جیڑھا رومال ہک زخمی ہتھ اچ ہے۔ علی اکبر ونڄ سݙ آ۔ شبیر فرمایا، علی اکبر، توں ماں دے محمل کول کھڑ۔ میں آپ غازی کوں سݙ آناں۔ میرے کربلا دے سنگتی زین عباس، میں لفظ ہدیہ کروں، اگر ساراں کوں سمجھ آ ڳیا تے ہے آوس۔ جیڑھے ویلے شبیر آئے نا غلام عباسی میں، اوں ویلے غازی دیواراں نال ٹکراں مار کے آہدا ودا ہئی، اماں انج نہیں ہو سڳدا۔ بھلا او جیڑھے ہے کر۔ بسم اللہ، سلامت رہو، مولا تہاݙی ہے قبول فرماوے۔ میں بالکل نیڑے ہاں۔ نوکر ہاں سائیں، نوکر۔ اماں، انج نہیں ہو سڳدا۔ شبیر آیا ہے، اس طریقے نال سینے نال لائس عباس کوں۔ پتہ وے کیا آکھس؟ متھا چم کے پیا آہدے، او میݙیاں بھیݨیں دا ماݨ، او میݙیاں دھیاں دا سہارا، او قمر بنی ہاشم، او شبیر دی جوانی۔ کوئی تاں سمجھ کے ہے پیا کریندے۔ او میݙیاں بھیݨیں دا برقع۔ سارے ہے کر سڳدے جملہ آکھاں؟ کئیں روایا ای؟ انج کیوں ودا روندیں؟ اماں کیا آکھئی؟ سارے ہے کرو تاں لفظ پیا آہدا۔ پچھس نا اماں کیا آکھئی؟ تڑپ کے عباس فرمیندن، مولا، میݙے کول ماں قبر رسول اتے ہتھ رکھا کے آہدی پئی ہے، عباس، شبیر کوں چھوڑیں۔ خدایا، انہاں آوازاں اتے رحم کرے میرا مولا۔ تھوڑا مائک کول آئی، کو رپیٹ کرے، بس میں ویݨ دے نیڑے آیا کھڑا۔ چھوڑیں نہیں۔ وت انج وفا کیتی سی۔ ہیں؟ انج وفا کیتی ابوالفضل العباس۔ اڄ وی جاؤ، سلام جا کے کرو ابوالفضل العباس دا۔ کوئی بڑا مارے ہے لوگاں عباس نوں۔ تساں تاں چھاں تے ٻہہ کے، کجھ بندے غلام عباسی میں ہے نہیں کرے، زین عباس۔ پتہ وے کیݙی وݙی عزادار ہئی عباس دی اماں۔ واقعہ کربلا توں بعد ݙسا جو نا غازی دی ماں کوں کہیں بھئی شبیر دی لاش دھپ تے پئی رہی ہے، وت عباس دی ماں پوری زندگی چھاں تے ڳئی نہیں۔ ساریاں دی حیا آوݨی چاہیدی ہے نا۔ دید مک ڳئی ہے، اے ہتھ اتھاں رکھ کے ٻاہوے ہا۔ سجاد ہیں؟ جی ہا ݙاݙی۔ سجاد، میں دعا بڑی کیتی ہے، تیݙی رت رک ونڄے۔ سجاد، میں جݙاں دی تہاݙے ویڑھے آئی ہاں، کݙاں کجھ منگے؟ ݙاݙی، میں تاں سکدا وداں، کݙاں تاں کجھ منگ چا۔ اڄ منگاں؟ فرمائے منگ۔ جیکوں ہر کہیں مارے، اوندی زواری دا کتنا ثواب۔ ہے نہیں ہے ساراں دی۔ جیڑھا بھیݨیں دے سامݨے کسدا رہے، اوندی زواری دا کتنا ثواب۔ سجاد آہدے، ݙاݙی، لکھݨ والا سجاد ہووے، عرش ہی تھوڑے۔ فرمائے، ݙاݙی کوں گھن وینے کربلا؟ پچھلے اڳلے رل کے ہے کرو تو۔ کربلا دا نام ہے۔ سجاد آہدے، ہاں ݙاݙی، کیوں نہیں؟ تیاری کر۔ اور جیڑھے ویلے زوار اتھوں تیاری، مراحل ہوندے نا زوار تے ونڄݨ دے، او توں پہلے پہلے پاسپورٹ بݨویندا ہے، وت لوگاں کوں ݙسیندا ہے، میں اکبر دے بابے دی زواری تے ویندا پیاں۔ وت لوگ اوندے ذمے دعائیں لیندن، کوئی آہدن سجدگاہ گھن آویں، کوئی آہدن کفن گھن کے آویں۔ جیڑھے ہے اچی کر سڳدے ہو۔ عام زوار ایݙا روندا ہے تے جیڑھی چا کے پلیندی رہی ہے۔ ہے کرو نا، سارے ہے کرو، میں گوین دینے۔ بسم اللہ، بسم اللہ، خدایا انہاں آوازاں تے بسم اللہ، مولا دے مداح خوان ہو، مولا تہاکوں سلامت رکھے۔ جیڑھی چا کے پلیندی رہی ہے، قافلہ ٹر پیا کربلا واسطے، سجاد نال ہے۔ عام سالار ہووے نا بابا جی، عام سالار، جیڑھے ویلے زوار میݙے سامݨے ٻیٹھن ڈھیر سارے، جیڑھے ویلے بس کربلا پہنچدی ہے، اوں ویلے سالار بس اچ اٹھ کے آہدے، زوارو، کربلا آ ڳئی۔ بندے سامان بعد اچ لیندن، ویݨ پہلے کریندن۔ اکبر دا بابا، زوار ملݨ آئے۔ ہائے اگر سانجھی کریندے ہو سارے۔ تے عام سالار دے اعلان تے جان جیویں اتنے روندن، تے جیلے سجاد اعلان کیتا اس تے۔ مرحبا، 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 مرحبا۔ ݙاݙی، نوکراں سئیں، ݙاݙی، ایہا کربلا ہے۔ سجاد، کربلا ہے تاں محمل ٻلہا، میں ٹردی ہاں۔ پہلا قدم چائے، سجاد آکھے، اے غریبی، غازی دی ماء دی کیڑھی جا ہے؟ ݙاݙی، او جا ہے جتھاں میݙے چاچے دے بازو قلم ہو ڳئے۔ جیڑھے ہئے کر سڳدے ہو، زوار گواہی ݙیو، جیڑھے نہیں ڳئے، مولا گھن ونڄے۔ زوار صاحب، ہر شہید دی ہکا ذری اے، غازی او اے جیندیاں ترائے ذریاں، بازو الڳ مدفن اے، آپ الڳ ستا ہوئے۔ مرحبا، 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 ہائے کردے ہوئے۔ بسم اللہ، میں نوکر ہاں۔ رووݨ والے عزادارو، رنی نہیں، ٹردی لڳی آئی ہے۔ ہک ایہو جئی جا آئی ہے جتھاں سجاد ݙوہاں ہتھاں نال ماتم شروع کیتا ہے۔ غازی دی ماء آہدی اے، ݙاݙی مر ونڄیے، کیڑھی جا ہے؟ سجاد آہدا، اتھاں لڳی آئی برچھی علی اکبر کوں وچ کربل دے صحرا، ݙو ماواں جھݨ پئیاں۔ مرحبا، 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 بسم اللہ۔ سوہݨی ہائے آ ڳئی، مولا تیری ہائے قبول فرماوے۔ میں نوکر ہاں، جیڑھے ہائے کریندے پئے ہو، رووݨ والے عزادارو، غازی دی ماء آہدی اے، ہائے اکبر، ہائے ہم شکل پیغمبر۔ ݙوہاں ہتھاں نال ماتم کیتا۔ سجاد ہتھ پکڑے، ݙاݙی حوصلہ کر، ہݨ ݙس پہلے کیندی قبر تے گھن ونڄاں؟ سجاد، میکوں حسین کول گھن ونڄ۔ جیڑھے ہائے کر سڳدے ہو۔ اڄاں قبر دور ہئی، تڑپ کے آہدی، اکبر دا بابا، قبر توں ٻاہر آ، زوار ملݨ آئے نیں۔ اماں، ایݙا سفر کر کے کیویں آئی ہیں؟ حسین سݨے، اکبر کلھیاں چایا۔ شبیر آہدے، ہئی 9 لکھ ہسدا میݙی غربت تے، میں کلھیاں پتا۔ مرحبا، مرحبا، ہک منزل بلند کرو، ہک منزل بلند کرو، تہاݙے ماتم والا ویݨ اے۔ بھائی جان، مولا ڄاݨدا ہے، منظوری والا لکھا ہویا بند اے، میرا دل اے تہاݙے چ پڑھ چھوڑاں۔ ویݨ کر کے آہدی اے، حسین، میں ݙیہدی رہی ہاں، تیݙے پتراں دیاں قبراں نہیں ملیاں۔ شبیر آہدے، میݙے پتراں دیاں قبراں اتھ ہن امڑی، میتھوں سݨ چا توں تفصیل۔ او میݙے پاسے لال ستا ہوئے، جیندے ناویں جاگیر۔ ہائے کر سڳدے ہو۔ شبیر آہدے، میݙے سینے تے قبر ہے علی اصغر دی، جیکوں حرمل مارے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اچھا، ایہو بڑا اچھا نوکر ہاں، اچھا نوکر ہاں۔ او میݙے پاسے لال ستا ہوئے، جیندے ناویں جاگیر، میݙے سینے تے قبر ہے علی اصغر دی، جیکوں حرمل مارے تیر۔ شبیر آہدے، اماں کے ݙساں، اڄاں پاݨی منگدا ہے۔ مرحبا، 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 میں نوکر ہاں۔ بزرگاں دا حکم ہئی بھئی نوحہ پڑھائے، اس وجہ توں رک ڳیاں، جیڑھے ہائے پئے کریندے ہو۔ رووݨ والے عزادارو، سجاد سہارا ݙتے، ݙاݙی آ، تیݙے چاچے دی قبر تے گھن ونڄاں۔ رووݨ والے عزادارو، ٹر تاں پئی ہے، ماء لڳی آئی ہے، چند قدم قبر رہندی ہئی، ماء کھڑ ڳئی ہے۔ سجاد آہدے، ݙاݙی آ، ایہا میݙے چاچے دی قبر ہے۔ سجاد، قد ایݙا وݙا، قبر ایݙی چھوٹی۔ ݙاݙی، پہلے زین تے ماریا نے، وت زمین تے ماریا نے۔ جیڑھے ہائے پئے کردے ہو۔ ماء جھݨ پئی ہے، رو کے آہدی ہے، عمر تاں ناہی میݙے سفراں دی، پر پچھݨ آئی ہاں ہک ڳالھ، میکوں ݙس غازی توں کتھ ہاویں، مرحبا، ادھا ویݨ ہے، باقر زوال، انہاں دے ماتم والا وی روݨا۔ میں کل دینا غازی توں کتھاں ہے، غازی دا ویݨ ہے، میݙے جیندیاں مڑی کربل وچ او نہیں آلیاں کھولے والے، میݙے لہݨ دے بعد ہئی لٹا۔ اللہ امان، اللہ امان، اللہ ماتم قبول کر لے، میں نوکر ہئی پڑھا۔ او میݙے جیندیاں مڑی کربل وچ او نہیں آلیاں کھولے والے، میݙے لہݨ دے بعد ہئی لٹ پئے ڳئی اماں، میں سم ڳیا ہم۔ او جݙاں زخمی تھئی خاتون دی دھی لجپال۔ مرحبا، مرحبا۔ ہک مصرع پڑھدا، رل کے ماتم چا کرائے۔ غازی آہدے ہائے غریبی ماں دی، غازی کیڑھا درد اماں نہیں بھلدا کیڑھا۔ میݙے ݙیہدے ظالم اجڑی کوں، میݙے سامݨے جھݨکاں ݙیندا رہ۔ او میݙی لاش تے اوندی امڑی کوں، میݙے ناں دے طعنے ݙیندا رہ۔ اماں میں تاں رونداں او جیڑھی بابے نال ٻولیندی لئی، او کیویں ٻولی شمر دے نال۔ الٰہی عبادت قبول فرما۔ آؤ بسم اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ معزز سامعین، حکم کرو۔ ہݨ جناب دے سامݨے بحر المصائب مصور غم ذاکر مسافر شام زوار غلام عباس خان بلوچ چاند، اڄ توں فوراً بعد بحر المصائب مصور غم ذاکر مسافر شام زوار ملک زین عباس جلیل صاحب، ذاکر آصف رضا حیدری صاحب، مولا دے کافی مداح خوان تشریف فرما ہن۔ 22، 23 ذی الحج، قصبہ گجرات، ملنگ غلام مصطفیٰ، ملنگ فیاض حسین کولوں مجلس عزا ہوسی۔ سید مداح حسین شاہ، سید نجم الحسن روہتک، سید عامر عباس روانی، سید مشتاق حسین شاہ، سید محمد حسین شاہ، امیر حسین جعفری، چوہدری۔